حزب تجراي تجبو إنفورميشن كفلت خلال الله after all أنا حزب تجراي برنا عايز رخو ربح هايله ما يبدأ موزي خفلوا يخونوا بتيجي استلا أخورك كترينا معتنا جرينا كتك عم يفتسرع نسو ساعات زين نسمع أكم مش نكره ولا زخل عدل بصرون سلطان كي ترفع أنا أنت مسئس عبدك قبل أيزول زلنا هايله أنت خيدو دن بناتي إمنت خالي أبي أحمد وخالي إساياس وخالي عود مسئل لكم مالت فبزي أنصار يزريو زي كي يخوننا ونزارب زلنا ما تنتد بيت صبوق ما قسنا يري لي زعمن كم تريون لهم من قصاب تسجاي كمون ميكرايا خاب كندا حجركم تزلحوا حزنا فلاك أغمتي تفلتوا الحجي وان تصمدوا زبل engagement مالتي حتصيروهم زي بوجنا يتران أي تجراين دلوا activists نتي politiciana حبرت سرنا يترا تجراي حمازي قوم مولو خن الخينا وكاتفلي مولو خن الخينا هن زارو غير مولو خان كاتب خالق كاد بتاعي في كم نجار حتى لما زخنا هون common sense لحسب سب normal زخنا سب أنا زلوا سب صبون سلامن حدنتنا هذا تجراي من نسب رجمتي دكتور هايلز ولودروا زخنا هون مجدي حلنا زلوا سب حلنا إن شاء الله زلوا سب قبول زرواي كون نزارب زخنا جن ناتكاد سمع هايو فيدباك ويكاد رخب كايو قبر مسسي ولا بالكاس كمان يرد قرم قلنا اللي تدي من ستافور قاعدة قمنا تراخبنا والله خمس زرا هاي طعم هيتد نيرو كم نجمريون أتنك تصبق أنا مساعدك قرب زرا لخلو مخنيات حاداني تي هزبي نتتقرينيات زرا وهزبي كم أبنتي سبات استفل عليه صفحي ويستفل عليه عفاتك متخون مناتهم قد ما بحساب يوم كروسعو ويد ما حكاتو زلوا إلى زعمن كاب مساريا ويد ما كاب كلاشن بملاش معناتي سو بو درجة قريبة صبق نيرو إلى زعمن تتملكاتي كفرد زلوا قن كم تزول كايون عيون فيدباك بقطتا ونصحف الله أفتي زلت فوا كله محورا ميدياتات زرق زلخون positive بزخونه ملكعو ايو ترائي يزبل maybe the president اللي تتخون I think by now I could have been the president كم تا قرمت الله عمد الله مالتي اي قرم كان دبيتي خم ترامبن بايدنن قصر الناس إلكا ويفوت سلزي تقبرب سو ترامب يو أنا بايدنين هايكونم خون زخل لازكم سلزنا براي think positive زخونه ملكعو يملاشي وصبق قبر كاي زبلي مبزحة توسن زي تاعي خريق كازخل دكتور هايله كان عفك ساعة عف بمري كحدو على بعض زولا I don't think إنه وعلوون زاد مس أي مثلاً وال تزاد مس تزولا يمال خمرة دي وان frequency عينت راح يبروجكت زقبر حزون تاريخها كم نيري الكايو تمرتي ونا يمثلاً نزول زنبرة I don't think ناي تمرت concept wisdom مخانز رداي مثلاً تمرت مالت سيل كلاس كيف الكاست مرقة داسر زيد ترامب ونكو تماهير يبلنا له أبي أحمد ون تماهير يبلنا له دبرت يرونا للكا منهم نايرا وعاك فلوس يخل سوات كي ترى تماهيرنا ولا له so تمرتبوا على أخلا يكون نجنس زول زلوا أيتم بنزول نزلوا بزح سو زي تردقوا أو جوجل سي تاريخي تصحف ولا ينزل لنا زلوا so ناتي تاريخس أو جوجل قل خيدكم من ببوا جوجل بزح جزية تاريخها ويكيبيديا الله خالط الله لينكدين زبوهالو قال زبوهال معات الله سلازي أو سلات فيلا خوي زلزلنا وعلى تاريخ بعلو صحيفه مالتي that's what it is so أنا دمان تايلن هايلن من بعض سلم تاخنا جوجل تخيل بعدنا نرنا معلتي رأسنا abuse غير وطرح زي كناس 8 مليون حزب تجاي أو جزء نأتوا بنا مستي عسينو بالتلفزيون عينو نأتوا حزب زفلال زلوا حزب زواد زلوا مخاني ردنا فلازم expose كجورز دلنا هو نسينا يرو حزب تجاي بحق يتهايل زول زلت كلي وسيكون نزبل ولا تزولونا والكني بالنير سلازم حصت مخانو مالتي قنا يلوك بأس جورن برن وعلو زي يبدأ مخان مرئي نيرو so بزان صار تاريخي سي كم زي ماتشورد زخونه دبيت ناي مغار تندنسون يولو كان يوعل تلفزيونيا حتات يولو بزعي يولو خالي غازيطኛ ያለ መብራ يولو that's it one way is zara fact check يولو then I did fact check so red handed ina حزنا so بز درجه زي I think صبق ملفت حالفي زلنا تزلن هايلن من اسي يكون حزب تግራይ تغبو انفورميشن كفلت خل الله after all انا حزب تግራይ برنا عايز رخو ربح يلن هايله ما يبدموز يخفلوا يخونو
بتدي استلا أخورك كترينا معات نجرينا تتقامي يفتسعت نسو ساعات زي نس مسأكم مش مكرهول زخل عدل بصرون سلطان كي ترف أنا أنت مسأ ساعات كت قبل يزول زلوا هاي لن تخيدوا تن بناتي إمنت خالي أبي أحمد وخالي إساياس وخالي عود مسألة قمات سبزي أنصار يزري زي كي يخوننا ونزارب زلنا ما تنتدي بيت صبوق ما قسنا يريله إذا أمن حزبنا يتن خال أيزر لنا أنا مسأي مثلا نقول أنت مسيو دنا أن راخب زي ديمقراطي مالت زيو ناي حساب الإعلانات مالت اللي إذا أمن سلازم خمس زول خاص مرجعت صغون كسرنا يري الحوحات النزل عمدو عرفي ماني كحزب لكم الله خلوا جس كومنت يكون جس حاوس قلدي زدار ولا حتى نالو حطوا هنا ما يغني الليل لكم الله تايت مسلم ماني معناته قلتيهم لحد عمودته اليوم سيماني حارسهم لكم الله سو تنصامة دي البعراز حتى تزبي سياسي قصم تعرف زحزان السيو أديك حدا نقر قنقلس قوم زلوا في الله يقرأ إيرتراويان حاولنا تكيه اللي جخون قنزولا له تقرأ وشانخون كم زولا بتقرأ كوازة طراترا يكون بما يتشحات خاون بعض خمس إخا حاو حزب سلازق ناس لذا آمنوا عز مسل حقوق قوز الزارب من النتو زلزق آخره ويدما أو نزقبر سلازقنا تاريخ ونحر سلازقنا ينعب تقرأ في السات جيم حزبيس أقامنا يريد هلتني ناتي حزبون تخونا في تدوقات زلت رح زي كونس عبد القس زلت وقلس له هذا صعب ورئيهم ثم مزيك إني أعطيت بحواري متخدر في الحضر يكون سلازي زي تفل عليه يكون نشكر نخلتيو عسيهم حزم زلوا زم خلتيو جلئيهم كام مجمع يكسحز حزبون زي صمدوز النبل زلنا نحنا زندنا يكوننا نزارب زي صمدوزي تسعميد كافينات مقتاوي بحوار ممات ويبحبار متفقافي كختل زي دما ناي كلتيو ودبات نسبة تقرايون كنكسنت زغبره ودبالله ناصنتاون سقيل زصنت ودب شعبيا كيترفقص نيتو سوان شعاتن بالله بعد ما سوالله زي تغير يكون انت عاد إرترا دمالون وعلو كاب سلطان كيلقس تماخر هاجر زلو تزفحو زلو ساعات كيزنطم انتان كونه تباهيلو نايزي أكل كون يوم زدرادو زلو عاد حنا نكدحنا كاد أمر أحوات نكون ويدما أزمات نكون ويسلام نفتر يكون حزبي أبزي كلير غيرهم يمصارو صمدو تاي مخان انتنشرم تاي مخان نجرم ندبوب زلو صمدو ناي خلتي سمين أنصار قرمو بلصقنا يزخون زلو يكون أنصار سرعات أبي يزخون زلو يكون زيهم زول زلو بأنصارو دما إرترا زلو عينتنا عفنا ويدما ناي جهنم سرعات ناف تقراي متتاوي أول سعد كوهين تغيري فلنتيو زامني أنت بلا منجن تبلو أجل تبلو كلهم سق زي تبلومي كان يمكن سلزي ساياس لا يزقبرسون بسم دوشم أب تغاي آتيو تغاي نار إرتراوي تجهنم عينة مكتخيل ده أمر تغاي أكل إرتراوي خوينا ويدما تغاي حد خوينا كتلمع كمي غيرو سو زي لمعكم زبال حساب ويدما كم زبال قال أنا شعبي ديكشنري اللي نحقوني ولا يكون دي سيزم شفناتي زنبل شفناتي قصص زدوم صلوا إينا نبل زلنا مرهزبي مسهزبي سلام فتيرو بحوار كنبر كاب زلنا زي متلاي يكون بزب مو خنبر طرح زي كون سنبر لنا نأمن بقى سألنا تون زخل التحاو هزبي تاريخا بمننتن بقانقان بكل نقدر استأساسر هزبي مسا عدلو بحدين بللنا زي كن بالكلنا كن نزخلو كي يخون فلا اليوم دوادو زي عرسو زي سنتو زي سددو هزبي نسوم مخانا ممكن كذكر كخل اللون أنو زلنا حزون نخالي هلكيت يوم صمدو وزلو بعاي زخم زم تزحرس سايس خوفنا يكون سلازي زيوم زم خلته بجلة زيوم ناي هزبي إرترا ناي هزبي تقلاين ركب ويدما زمدنا نمحيان زي كونس كل يوم تسعمي دوم صار بايب نمقوار ويدما أبسطان نخلصلو نكي يطفو زقورو متحقاز يقدمون زقورو نسينو يسحلون ناي قلون عن تويلين of course نمنكم زلو وخين تحادى خد حنا تبع يلم تسمعني عمرك إن جبهكم بحارة ما يكون أنت وهنا تدخل اليوم صار بايب كجور سلسلو حزوت تقبر زل زيو مرهي زي ولو ويدما ناي كل يوم قوامي ربحة ما أخل زي جبرة عندما ناي كل توب جلة ربحة ما أخل سلز جبرة حزب تقرأي متكمي حزب إطراء متكم كوني يقولون كابزب المبادئ ده أمبر حد نتن حون نتن حزب تقرأي تقايم ناي يكونن نقاومون أين خلن وسرون زقيرة إلا إن أنا أمن سلز زي نحو واحد قال سجي كروت أمتي يفلت سلام أمتي يفلت مرقع أمتي يفلت سلطان بوليتيكا أمتي يفلت ندام بحرب مخلطن منقدي نتان قد محزز مسعات كالاتن منقدتاتن مملأنون عم مفراس تسميدن يمالك ناي أطفي خم مدفع
سلتي تختيلو يم تجراي زطفوا زلو زفرسوا زلو حدنتا بتينو تكالاتا بتينو بوليتيكا امراسيهم تايسترفلن فزيم زغورو زلو معناتي سلازي زمن قد زي زختل تجراي كله يفلن فازيوم بتكالات بمورال بخبري بحجي تجراي خلي دومي حدش دش بيلومنا واري دوم يم زي معناتي تحديتي زغبو راح زي هونه أدي حلوة نارون كسئني منيرهم زي من قد حوحات مع سوانا بدا حبريت عن هواي متزبنا زقاق جوا بيستقاقي من قدوني مكسلفو زخد مالتي زي كبك علوه الناس بس حيث كان أو كنات ما داو بمتصفات زخير من قدي بلعل علو تعم نقر بلعل علو هزبك قبولة زخل نقر نا هزب سمعتون قصص زخل نقر نا تطعمها مي بوليتيكاوي ناي وجلع بوليتيكاوي روحان من رقات زقبر ناي تفعت من قدي داغما تግራይ ክድገም ይውልን ከበቃውን አለው እነዚህ خنق على سينا سدرانا خنأمنينا زقاق من سي زقاق حزب كله አይخل داغنا من حوحات ما يطفعت من قد يسلف حزب من سين يلن نعم حوحات ما يطفعت من قد زسنق سنقي ወይ ዝዳለው ስንቀውን كله يخل ካው ደገኹም ካው ውስጥ ወይ ደግሞ ምን ሓደ አቅርበልኩም አው ኩሎም ዘሐዝ አቅርበልኩም ተዘይረክኩም ማን አይን አቅኒ በትኑን ሰሜነኛ ሁለቱ ትግሬዎች ናቸው እመኑ ኦሮሞ አለም ይበትነኝ ኦሮሞ ሀገር ይፈልጋል አሁንም እየሰራ ኦሮሞ በጦርነት የምናሸንፈው ሁለቱ ትግሬ ግን ልታሸንፏቸው ተጠናክረው እንዲመጡ ለሁለት ያሸንፉናል ስታቲዩትና የኃይለ ስላሴና ምኒልክን ዘቀመጠ አብይ አህመድ ከመ ኃይለ ስላሴ ክድረፈሉ ጠቅለለ ባህል ስለዝኾነ ተሐሳቡ ዝነበረ ንኤርትራ ኸይድና ዓሰብ ክንጥቅልል ናይ ህዝቢ ናይ ኤርትራ ህዝቢ ب10 ሚሊዮን ካውዚን ሰዶም መናእሰይ ዋይፕ አውት ክንገብር ከምትን ትግራይ ተጻወትና አላ ክንጻወት ትግራይ ብሙሉ ናይ ትግራይ ሰራዊት ክሕግዘኩም ዋላ እንተ ዘይበለና እቲ ሕዚና ዓፋርና ካሊድ እንዳበልና ነውፀ ዘለና ደንቆሮ ክንእትዎ ንኸሊና ስለዚ ተመርባዕተ ሓይልታት ዝወልኩም ብቀዳማይ ዝገለጽክዎምን ናይ ባዕሉ ሓይልን ገይሩ ኤርትራ አትዩ ዓሰብ ንክሕዝ ዝሓስቦ ዝነበረ ይኾንን ማለት ተጋሩን ተሓቢር ትግራይ ቆሪሱ ቆራሪሱ ዝወሰደ መሬት ቅድሚ ሕዝን ዝተወሰደ መሬት ክምለሰ ይኽእል ናብ ትግራይ ቦትሓሲብዎ ዘሎ ተጋሩን ተሓቢሮም ግን ክምለስ ይኽእል እዩ እዚኦም ሓደ እንተኾይኖም እዮም ዘጥፉና እንዳወልዮም ከን እዚ ናይ ብልፅግና ይነግረኩም ዘለኹ ሽርጢ እዩ ሓቂ እዩ ኣብኣ ዝተኣከቡ ወፂኦም ክምጉቱን ይኽእሉ እዮም ቃል በቃል እናለፍለፍዎ ዝቆነዮ እዩ ናልዋሽ ቶም ሕዚ ዝኣተው ባንዳታት ተሰማኸርቲ ኮይኖም ካሊእ ኮይኖም ኣትዮም ዝኒየው ባንዳታት ከመይ ገሪኡ በፂሕዎ ዝመረዳእታ ዘይኽእሉ ኾን እዮም ቃል በቃል ግን ዝበልዎ እዚ እንታይ ገረም ድሕሪ እዩ ኣውፅኦም እዚኣቶም ምስ ዘራረቡላ ዝወሰንዎ እንታይ ሕብረት ተጋሩን ኤርትራውያንን ይግበረሎሞ ተልዓል ንትግራይ ምስ ኤርትራ ምስ ተሓብሪ የጥፍኡ ከለዉ ምስ ኤርትራውያን እንዳሓበሩ ከምዚ ይገብሩለው ኢልካ ንትግራይ ተፈራርሓ ስለዚ ናይ ትግራይ ህዝቢ ኣብ ብዙሕ ይመቃቐል ዋዕ ከጥፉና ድዮም ኢትዮጵያ መይሳተ ኩሲ ካሊእ ከይተኸፍተልና ኩናት ከይተኸፍተልና ምስ ኤርትራ ተሓቢርና ዝብል ፈራሕ ክፍጠር ኣብ ትግራይ ወትሓደ ገጽ ኢትዮጵያውያን ልክዕ ከምታ 1.2 ሚሊዮን ሰራዊት ሰልጢኖም እዮም ተጋሩ እዚ ኢትዮጵያዊ ኩልኻ ተዳልዮ ትግራይ ንምውራር ተባሂሉ ትግራይ ካብ መላእ ኢትዮጵያ ካፍታ ዝሃነፀት ዓዲ ነፂሎም ዋጋ ዝኸፈለት ዓዲ እንደገና ዋጋ ከኽፍሉ ከም ዝነፀልዎ ካሊእ ኢትዮጵያዊ ላዓይሎም ትግራይ ንምውራር ዘዳልዎ ዘለዉ እዚ ኣብ ናይ ብልፅግና ኣኼባ ዝተባሃለ እዩ ሕብረት ትግራይን ኤርትራን ንድሕሪት ክምለስ ኢሎም ዝሓልሙ እንተሃልዮም ከዓዶና ቆርዮም ንኸይምለስ ጌርና ኢና ክንሰርሖ መንዲ ክሰርሑ ንሕና ኮይና ክንሰርሖ ንኸይምለስ ጌርና ኢና ክንሰርሖ ይሰርሑ ከም ዘለዉ ጸላእቲ ትሮ ጨሪሽና ከይንራኸብ ይሰርሑ ከም ዘለዉ ይርዳእን እመኑን ግን ይምለስ ድንቁር ውዒሎም ድንቁር እንተሓደሩ ኤርትራውያን ነዚ ይስሕትዎ ሕብረት ትግራይን ኤርትራን እንተኾነ እንተሎም ሓራ እንተዘይ ኮይኑ ግን ትግራይን ኤርትራን ተጋሩ እዮም ኮይብለና ኣሎ ሰሙን ኮይፈልጡና ኣሎ ኤርትራና ትግራይ አንድ ቢሆኑ ኑሮ አልቆልን ነበር ዝብሉ ዝነበሩ ተጋሩና ሓደ ተዝመጹ ነይሮም ተወዲና ነርና ምኒልኮም ገይሩ እንተዘይ ሰላለ ዓና ነይሩ
أبي يكون خمس خلص ولا تفلتوا وين كمزول يتعززوا الوزلون يميبتنن يمياشنفون الناس ናቸው ይልኩም الله ከደግሞ ልኩም ከባንዲራ ያመጣ የትግራይ ህዝብ ያሰደብ እኔ አለም እንደናንተ ቆሻሻዎች አለምንም ግማታ እኔ ተዘናደም ነው ቆሻሻ ሁለት ቆሻሻ አማራ እየጨፈረ አዎ ጨፍራለሁ ከፈለክሽው አማርኛ ባንዲራ ለትግራይ ነኝ የትግራይ ባንዲራ ይዛለሁ ቆሻሻዎች ምን ታመጡ የአማራ ባንዲራ ያቻል ወረቦሌ ማለት ትርጉሙ ስለምታውቂ ለማን እንደሆነ ጨፍራለሁ ሲጀመር ማን ይሰጣል እኔ ባንዲራ ይዤ ህዝብ ያሰደብኩ አይደለም ለምነው የአማራ ባንዲራ እኔ ዜድሁኝ እዚህ ነው ሳፖርት የሚያደርግ ፎጣ ይዘሽ አይደል እንዴ ምን ለምን ፎጣ ይዘሽ አይደል ባዕበሉ ፎጣ ይዘሽ ፎጣ ባዕበሉ ባዕበሉ ማውራት ጥሩ ነው ዜድ ኖርማል ይኸውልሽ ዜድ አይ እኔ ቆይ ሶፋን ቆይ እኔ ካንቺ ጋር የመጨረሻ ጊዜ ልምጣ ቆይ አንድ ነገር ልንገርሽ እኔ በአማርኛ ሙዚቃ አይጨፈርሽ ምናምን ተይኝ መብቴ ነው አይደለም እስቲ ንገሪኝ መብትሽ ነው በቃ አንድ ነገር በኦሮሞ ደግሞ አልጨፍር ቆይ ቆይ ልንገርሽ ልጨርስልሽ በኦሮሞ በሃጫሉ ጨፍራለሁ በጃምበጁት ጨፍራለሁ በሌሎችና አሊቢራ ምናምን ጨፍራለሁ 4 ኪሎ በሚል አልጨፍርም አልወደውም እሺ ያልኩሽ እኮ ይኸው በመጀመሪያ ጥያቄን ጠየቀሽ አይደለ ጥያቄ ባጭሩ መመለስ ስትቺ መብቴ ነው አልጨፍርም ምናምን አልሽ መብትሽ ለትግራይ የሚሳደው ካልሆነ የማያስ አንቺ ፍሽክ ዘአመለይ እኔ ያልኩሽ እኮ እኔ ቆይ ልንገርሽ ሶፋኒ እኔ ያልኩሽ እኮ እኔ ባንዲራ አለኝ እኮ እዚህ የትግራይ ባንዲራ ገባሽ ታብሪበታለሽ ሐቢብቲ ቆይ ልንገርህ የትግራይ ባንዲራው ሳይሆን አረ ቆይ እኔ ወንዴ ትግራዊት ነኝ ያልኩ ለምን በትግራዊነት ባንዲራ ለምሳሌ የትግራይ ባንዲራ ያላረክሽ የአማራ ይሄ ፎጣውን ባንዲራ የአማራ ባንዲራ አይደል እንዴ መብትሽ ነው ያፈለግሽው መብትሽማ ነው ለምን ባንጋይ ያጥቶ መርከብ የሰጠኝ ይኸው መርከብ ቦኒታ የሰጠኝ ይኸው ለዛው መርከብ ቦኒታ የሰጠኝ ነው ይኸው ምንድነው ይሄ ባንዲራ ለምን ለብሰሽ አታቂ ይሄ ለምን ላለብሽም ታዲያ መለማኛ አላረገውም ለካቲት ላይ አረገው ስለዚህ የአማራ ባንዲራ መለማ ምቻረጉ በአማራ ባንዲራ ነው የምትለምኙ ኖ በአማራ ባንዲራ ጊፍት ተሰጥቶኛል ጊፍት ያፎጣ ጊፍት ነው የሰጠኝ ገባ እኔ መለማኛ ለምሳሌ ጥያቄዎች ትግራይ ላይ ጀኖሳይድ ተፈጽሟል አላውቅም እኔ ትግራይነት አያሳፍረኝም ያልኩ ነው ትግራዋኔ በትግራይ ባንዲራ አይደለም ሌላ ቢኖር ደግሞ ይዛል ወይ ይደረጋል ወይ እኔ ማደረጋቸው እነዚህ ለካቲት ነው ማረጋቸው ለካቲት አያቸው አያው ስሚ መንገላይና ፋኖን እየጨፈርሽ ምንድነው ብትዩ ለካቲት አድርገዋለሁ አንተ ቆሻሻ እንዳንተ ግን ትዲየን ያሰደብኩ ቆማጣ ዊልቸር የተባልኩ ባንዲራ ይዤ ቆማጣ ዊልቸር ግዛ የተባልኩ ስለማትኮሪበት ነው ስለማትኮሪበት ለትዲየፍ አግዘህ ማታ ቆሻሻ ለትዲየፍ በደገጅ ያረከው ወይ አግዘህ አታቅ ወይ ምን አታቅ የአማራ ፎጣ ማረገው የጎጃሜ ነው ያረኩት ምሽ ባንዲራው ያስኩት እዚህ ጋር ልባርጉ ምሽ ባንዲራው ያስኩት የጎጃሜ ልብስ ፎጣውን ማንንም ማረግ መብት ነው አንድ ሰው ደግሞ ጊፍት ከሰጠኝ ቆይ ሶፋን ጊፍት ከሰጠኝ አዎ እለብሰዋለሁ ጊፍት ተሰጠኛል እለብሰዋለሁ እኔ ግን እዚህ የመጣሁት ዜድ ሁኜ ኢትዮጵያዊት አም ፍሮም ኢትዮጵያ ምንድነው ፓስፖርት ኢትዮጵያው ነው የሚለው ይኸው እኔ ኢትዮጵያ ኢትዮጵያ ወዴት ነው የምትሄደው ኢትዮጵያ አይደለም ይሻለው እንዴ ለማይ ማለት ነው ቆይ እኔ በአማራ ባንዲራ ምናምን ባንዲራ አይደለም ይወጣው ይሄ ፎጣ ማንንም አንድ ሳትሳደብ ነው ራት ትቻለሽ አዎ እችላለሁ ቆይ ንገር ኦኬ እየተሳደብን ሳይሆን አንድ ነገር እንገርበል ባለፈው ለምንድን ነው ትግራይ ላይ ጀኖሳይድ ተፈጽሟል ወይ አልተፈጸመም ስትባይ እኔ አላቅም ያልሽው ምንድን ነው ያልከው ለመንግስት ጠይቅ ነው ያልኩ ለመንግስት ተፈጽሟል አትይም እንዴ አዎ እንደ ትግራይ ተፈጽሟል አለለም ለመንግስት ይጠይቅ ስለዚህ ከሐዳም ይخسخብ ለክ ከሐዳም አለው ለመንግስት ጀኖሳይድ እንደተፈጸመ እንዳልተፈጸመ ያወቁ ማለት ነው መንግስት ለፈለገው መንግስት ያስገባ ለፈለገው ገዳ ያስገባ ሄደ ለመንግስት ነው የምጠይቀው አሁንም እኔ እንደ ጥያቄ ስትጠየቂ ለምን አልመለስሽም ያልኩሽ አንድ ነገር ድፍን ኢትዮጵያ ጨፍጭፎናል አዎ ጨፍጭፎናል ኤርትራ ጨፍጭፎናል አዎ ጨፍጭፎናል ማን ባስገባው ነው
ማን ባስገባው ነው ክተት ያለው ማን ነው እኮ ለምንድን ነው እንደዛ ጆኖሳይድ ተፈጽሟል ሲባል አዎ ተፈጽሟል አስጨርሰኝ ማን ነው ግባ አግዙኝ ያ ጁንታ መጥቶ ሊገድለን ነው ኢትዮጵያ ሲል ትገባለች ይያል ነው ማን ባነሳሳው ነው አብይ አህመድ ባነሳሳው ነው ግደል ሂድ ፍለጠው ቁረጠው ባይል ነበር አብይ አህመድ አማራም አይነሳም ጎጃም አይነሳም ጉራጌም አይነሳም ምንም ለእናንተ ጠላታችሁ ቆይ አናግረኝ ለእናንተ ጠላታችሁ በቃ አንድ አማራና አንድ ኤርትራ ብቻ ነው ሌላ ህዝብ አልጨፈጨፋችሁ ማለት ነው ለኔ ኦሮሞ ለአንተ አልጨፈጨፈም አይደለም ለማን ያለሽ አንተ ለምን ፋኖ እየተሳደባችሁ ኤርትራ እየተሳደባችሁ ለምትሉ ለኦሮሞ ግን ተሳድባ አታውቅም ኖ ነገርሽ ነው ገዳይ ሆነ ሁሉ ገዳይ ነው አትሳደቢ አንቺ ሽልጥልጥ ነውጡ ቆሻሻዎች ነውጡ እና ትክክለኛ ሲነገርሽ አትመልሽ የኦሮሞ ህዝብ አይደል እንደ ትግራይ ላይ ሄዶ ይቅርታ የጠየቀው አንተ የሸርሙጣ ልጅ ጥንባታ ወይኔ በላቸው ወይኔ ዳኝነት የእርክስነቱ አክሱን የራስሽ